بنا أجمعين ثم إلى أرواح جميع من أنفق أموالهم لهذا المجلس ولبناء المعهد ولمن ساعد فيه ما نخص بالذكر إلى روح المرحوم والمغفور له الوالد الحبيب عيدروس بن سالم بن علي الهندوان وأصوله وفروعه وانتسب إليه أجمعين أن الله الكريم يغفر لهم ويرحمهم ويولي درجات في الدين والدنيا والآخرة وعلى هذه النية ولكل نية صالحة جالبة لخيرات الدنيا والآخرة وعلى من وبه سلفنا الصالحون وجه مشايخنا وإلى حضرة النبي سيدنا مولانا محمد صلى الله عليه وعلى آله وصحبه وسلم بسر النبي وآل النبي وبسر أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون
ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم سلام قولا من رب رحيم سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون
اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم يرى الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون صدق الله العظيم. بسم الله الرحمن الرحيم الحمد لله العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا مولانا محمد وعلى آله وصحبه أجمعين. اللهم إنا نستحفظك ونستودعك ديننا وأنفسنا وأهلنا وأولادنا وأموالنا وكل شيء عطيتنا. اللهم اجعلنا وإياهم في كنافك وأمانك وجوارك وعيادك من كل شيطان مريد وجبار عنيد وذي عين وذي بغي ومن شر كل ذي شر إنك على كل شيء قدير. اللهم جملنا بالعافية والسلامة وحققنا بالتقوى والاستقامة وأعذنا من وإياهم من موجبات الندامة يوم القيامة إنك سميع الدعاء. اللهم اغفر لنا ولوالدينا ولأولادنا ولمشايخنا ولإخواننا في الدين ولأصحابنا وأحبابنا ولمن أحبنا فيك ولمن أحسن إلينا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات يا رب العالمين. وارزقنا كمال المتابعة له ظاهرا وباطنا في عافية وسلامة برحمتك يا أرحم الراحمين. وصل اللهم على عبدك ورسولك سيدنا محمد وعلى آله وصحبه وسلم والحمد لله رب العالمين. أستغفر الله العظيم لي ولوالدي ولأصحاب الحقوق الواجبة علي ولجميع المسلمين والمسلمات
والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات أستغفر الله العظيم لي ولوالدي ولأصحاب الحقوق الواجبة علي ولجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات أستغفر الله العظيم لي ولوالدي ولأصحاب الحقوق الواجبة علي ولجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات. بسم الله الرحمن الرحيم. الفاتحة إلى حضرة سيدنا وحبيبنا وشفيعنا وقرة أعيننا ومولانا محمد صلى الله عليه وآله وسلم، ثم إلى أرواح آبائه وإخوانه من الأنبياء والمرسلين وآله وأصحابه وأزواجه وأنصاره وذرياته وأهل بيته أجمعين، ثم إلى أرواح ساداتنا أبي بكر وعمر وعثمان وعلي والحمزة والعباس وسيدنا الحسن والحسين والعشرة المبشرين بالجنة والتابعين وتابعين لهم بإحسان إلى يوم الدين، ثم سيدتنا فاطمة الزهراء البتول بنت سيد المرسلين وسيدتنا خديجة الكبرى وسيدتنا عائشة الرضا، ثم سيدنا علي زين العابدين وابن سيدنا محمد الباقر وسيدنا جعفر الصادق وسيدنا علي الأريدي وسيدنا محمد النجيب وسيدنا عيسى وسيدنا الإمام المهاجر الله أحمد بن عيسى وابن سيدنا عبيد الله وسيدنا علي ومحمد وعلي ومحمد صاحب مربد، ثم سيدنا الإمام الأستاذ الأعظم الفقيه المقدم محمد بن علي باعلوي وعمه الشريف سيدنا علي وأصولهم وفروعهم، ثم سيدنا علي ابن الفقيه وعلي ومحمد مولى الدويلة، ثم سيدنا الإمام عبد الرحمن بن محمد السقاف وابن سيدنا عمر المحضر وسيدنا أبي بكر السكران وإخوانهم وأصولهم وفروعهم، ثم قطب الملك وإمام الأولياء وسلطان الوجود شمس الشموس محيي النفوس سيدنا الحبيب عبد الله بن أبي بكر العيدروس الأكبر وأولاده أبي بكر وعلي والشيخ وحسين وجميع سلسلة العيدروسية، ثم فخر الوجود سيدنا ومولانا الشيخ أبي بكر بن سالم وذريته وأخيه الحبيب عقيل بن سالم، ثم سيدنا الإمام الحبيب أحمد بن محمد الحبشي مولى شيب والحبيب عبد الرحمن بن محمد الجفري مولى العرشة، ثم قطب الأنفاس سيدنا الحبيب عمر بن عبد الرحمن العطاس صاحب الراتب والشيخ علي بن عبد الله بارس وسيدنا سلطان الأولياء سيدنا الشيخ عبد القادر الجيلاني وشيخ سعيد بن عيسى العمودي وسيدنا يوسف بن عابد الحسني وابن الحبيب عمر وأصولهم وفروعهم، ثم قطب الدعوة والإرشاد وغوث العباد والبلاد سيدنا الحبيب عبد الله بن علوي بن محمد الحجاج والحبيب أحمد بن زين الحبشي والحبيب محمد بن زين بن سميت والحبيب عمر بن عبد الرحمن البار، ثم الحبيب حسن بن صالح البحر الجفري والحبيب أبي بكر بن عبد الله العطاس والحبيب علي بن حسان العطاس والحبيب أحمد بن حسان العطاس والحبيب علي بن محمد بن حسين الحبشي وابن الحبيب علوي، ثم أرواح أهل الزنبال وأكبر والبشار والفريد والمعنى والباقي وشبيكة وأصولهم وفروعهم، ثم أرواح مشايخ هذه البلدة سيدنا مولانا الشيخ محمد أرشد بن عبد الله البنجري وشيخ محمد زيني بن عبد الغني سقنبل والحبيب أحمد رحمة الله مولى عنبل وابن الشيخ إبراهيم صاحب توبان وإخوانه، ثم أولياء صالح صاحب تسعة قبور ومولانا مالك إبراهيم ومولانا إسحاق ومولانا محمد عين اليقين صاحب جيري ومولانا بنقل ومولانا كابسان ومولانا مغربي صاحب ساسق وأصولهم وفروعهم، ثم الحبيب حسين بن أبي بكر العيدروس مولى الوربة جاكرتا والحبيب شيخ بن أحمد بافقي وأخي الحبيب محمد، ثم الحبيب عبد الله بن محسن العطاس وأولاده
وأخي الحبيب علي وأصولهم وفروعهم ثم أروي الحبيب أحمد بن عبد الله بن طالب العطاس وابن الحبيب علي وإخوانه والحبيب علي بن حسين العطاس والحبيب علي بن عبد الرحمن الهبشي وأولاده عبد الرحمن ومحمد والحبيب أبي بكر بن عمر بن يحيى والحبيب عمر بن طه بن يحيى والحبيب علي بن محمد الصافي ثم أروي الحبيب محمد بن عدروس الهبشي وأولاده والحبيب محمد بن أحمد المهضر وأولاده والحبيب علوي بن محمد هاشم السقاف والحبيب الكتب أبي بكر بن محمد بن عمر السقاف وأولاده ثم أروي الحبيب عبد القادر بن علوي السقاف صاحب توبان والحبيب علوي بن سقاف السقاف والحبيب جعفر بن شيخان السقاف وأولاده ثم أروي الحبيب محمد بن حسين العداروس وأخي الحبيب محمد المستور وإخوانه والحبيب حسين بن محمد بن حسين العداروس ثم أروي الحبيب صالح بن محسن الحامد والحبيب حسين بن هادي الحامد والحبيب أحمد بن علي بالفقي والحبيب محمد بن حسين بعبود والحبيب سالم بن عقيل والحبيب محمد بن أبي بكر السقاف والحبيب أحمد بن حسن بن سمين والحبيب أحمد بن غالب الحامد والحبيب عبد القادر بن هادي السقاف وإخواني الحبيب أحمد والحبيب محمد ثم أروي سيد الوالد أبويا السيد محمد بن علاوي المالكي وسيد الوالد أبويا الحبيب حسن بن أحمد باهر وسيدنا الإمام الكتب الحبيب عبد القادر بن أحمد بن عبد الرحمن السقاف وأصولهم وفروعهم وجميع مشايخنا ومشايخ مشايخنا أجمعين ثم أروي منشئ البردة أبي عبد الله محمد البوصيري وأصوله وفروعه أن الله الكريم يتغشاهم الجميع بالرحمة والمغفرة ويؤلي درجات في الجنة مع الصديقين والشهداء والصالحين وأن الله الكريم يغفر ذنوبنا ويؤتي كلا منا سؤله على ما يرضى الله ورسوله ويقضي جميع حاجاتنا ويبلغ جميع آمالنا ويشفي جميع مرضانا كما شفى لصاحب البردة ويبارك لنا في أولادنا ويرزقنا بالرحم ويحفظه من فتنة هذا الزمان يا حافظ يا حافظ احفظنا وجميع الأهل والعيال من جميع الآفات والعاهات والأذيات والبليات اللهم اجعل جمعنا هذا جمعا مرحوما وتفرقنا من بعد تفرقا معصوما واختم بالصالحات أعمالنا وطول أعمارنا في خير ولطف وعافية وعلى هذه النية ولكل نية صالحة جالبة لخيرات الدنيا والآخرة وعلى ما نوى به سلفنا الصالحون وجميع مشايخنا ولحضرة النبي سيدنا مولانا محمد صلى الله عليه وعلى آله وصحبه وسلم بسر النبي وآل النبي وبسر وعلى هذه النية كله نية صالحة وإلى هدات النبي الفاتحة. بسم الله الرحمن الرحيم إياك نعبد الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وبارك عليه وعلى آله. الحمد لله منشئ الخلق من عدم ثم الصلاة على المختار بالقدم مولاي صل وسلم دائما أبدا يا رب صل على من حل في الحرم محمد المصطفى من هس بالكرم من تذاكر جيران به سلام ماذا تدم عن جرام بدم أم هبديره من تلقاء كاذمة وأمض البرق بظلم من إدم فما لعينك إن كنت فهمت ومن قلبك إن كنت تستفق يا من مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير خلق كلهم أي صبو أن الحب منقدم ما بين منسجم منه ومضطرب لولا الهوى لم ترق دمعا على ضلال ولا أرقة لذكر الماء والعالم فكيف تنكره بعدما شهد به عليك عدل الدم والسقم وأثبت الوجه خطي عبرة وطن مثل البهار على خدك والعدم من أكثر
طيب من هو فرقني وهو يعترض الذي بالعالم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير خلق كلهم يا لائمي بالهوى العجيب بعدك حالي يسري بمستدر عن الرشاد ولدي بمحسن ما هدني فصدق لزاز معه إن المحب عن العجب فمني ندهم نزع الشيء في عدل وشيء أبعد في نسع عليم بمولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير خلق ببالنا مرض بسوءنا تعالى من جميعا بمدين الشيء والأرض ولا أعد بنبع الجميل قرديتنا نبير سكرا تشمل قد أعلم أني ما أواكره قد تصير البدل منه بدل من لبراد دماء من قوايتها كما يرى دماء الخير بالوجوب مولاي وسلم دائما أبدا على حبيبك خير خلق كلهم بلد رب بحسك الرجاء وجهه إن الدعاء يقال الشهوات نائم والنفس تفرد بالغزال على عم الرضاء وإنك الهيا الفتيم فاسقا وحجر الدولية وإن الهوى متولى يزيم ورعها ويا بالعمل سائمة وإن يستند العبد يصيبك حسنا لجدا للمرء قاتلة من حيث لم يدري أن سنة يسمع الله وسلم دائما أبدا على حبيبك خير خلق كلهم وشد سائس بالجوع بشفاع فربما مساس شر من الدخان والسفر كما من عين قدير فلا من المحارم وزمح يتندم وخليل نزل الشيطان وفيه موائدهما ما حدث نزبت فإن ولد منهما خصما ولا حكم فأنت تعرف قدر الخصم والحكم يستغفر الله من قول بلا عمل لقد نسبت به نسل الليل وكن بمولاي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أمرك الخير لك من تمسك به وما استطعتك نقل لك استقم ولا تزاوت قبل مضينا بلدا والمصلي سوى بد ولا أسمي ولا تصنت تنهي الظلام إلى أن اشتكت قدنا ضربي ورمي وشد بي شغب هو القادة الهجرة كشف المطرفة أددا على يصلي وسلم دائما أبدا على ربك خير كلهم وهو نجيب الشمم ذهب من نفسه فأراها أيام الشمم وبدا زده بها ضرورته إن الدورة لتعلو على الحسام وكيف نهدو إلى الدنيا ضرورة من لولاه لم تهج الدنيا من العالم محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم نبينا الأمير الكريم لا أحد أبر بقول منه ولا نعم مولاي صل
فزم فوق النبيين بخلق وبخلق ولم يدانه بعلم ولا كرم وكلهم برسول الله ملتمس فوق من البر ورشفا من الديام ووقفون لديه عند هدهم من قدرة العلم ومن شغلة الحكم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فهو الذي تم مده وسورته ثم صبره حبيبا بارئا نسم منزه عن شريك بمحاسنه فجوهر الحسن به غير منقسم دعا النصر بنبيهم واحكم بمن شئت من به وحكم فانسب إلى جده ما شئت من شرف وانسب إلى قدره ما شئت من عدم فإنما لرسول الله سلام حد فيعرب عنه نتيج بفهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لو نسبت قدره آياته عظاما يسوع حين يدعى نرزا بمام لم يبتغي النبي مدعي العقول به فتحا علينا فلم نرزق ولم نهي بعي الورى فمؤمنه فلن سيرى بالقرب والمنع منه غير فهمك الشمس تنهار للعينين من بعد صغيرة تربى من أمام وكما يدرك في الدنيا حقيقة مقام دياما تسلوا عنه بعلوم مولاي وسلم دائما أبدا على نبيك خير الخلق كلهم فابلغ العلم به أنه بشر وأنه خير خلق الله كلهم وكل آية كرسل الكرام وبها فإنما اتصلت من نوره به فإنه شمس فضلهم فواكبها يظهرن أنوارها للناس بالظلام أكرم بخلق نبي زنه قلوب بالحسن مشتمل بالبشر متسم كالزرق كرم والبدر بشرم والمغرب كرم والدرب إمام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير خلق كلهم كأنه وقد بجلاله وشر إن تقه وبخشمك أنما اللؤلؤ الممنون بصدف بمدينة منطق منه ومبدا سامل دبايا دل ضربا ضما أعظمه تبالي متسك منه ومدائم أبنى مولده يتب مبدا دائم منه ومختتم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير خلق كلهم يوم النهار وسبيل البرزوان أنهم قد أنذروا بحلول البؤس والنقام وبدئه ونكسر وهو صديع كشمل أصحاب كسرى غير منتهب والنار خامدة الأنفاس من أسام عليه والنار ساهي العين من سدم وسأسى وتأكدتها حكمتها واردها بوجه ندم النبي نرم بالماء من بلل حزنا وبالماء ما بالنار من
كرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والجن ذاتك والأنوار سابعة والحق يظهر معنى ومن كلم عنه وصام بايعا البذافير لم تسمع وبارقة للدار لم تسمي من بعد ما أخبر الأقوى مدائنهم بأن دينهم والمعوج يقوم وبعدنا عيان بالأفك من شهب نقطة وفما في الأرض من صنم حتى وداع الطريق الوحي هدم من الشياطين يبدو إسراما هدم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم كأنهم هربا أفضل رهد أو عسكر بالحزم الرهد تكثير من أبدا به بعد تسبيح ببطنه نبت المسبح من عزائم فكيف جاءتني دعوتي الأشجار ساجدة تمشي إليه على سكن بلا قدم كأنما سترت لما كتبت فروعها من بدء الختم فقم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مثل الغمامة أن شر زائرا تقيها الرواد ست الهدي بحمي أقسمت بالقمر منشق له من قلبه نسبة مبرورة وما هوى الغر من خير ومن كرم وملطف من الكفر والنعم فزده بالبر وسده لم يرم وهم يقولون ما بالغير من نرم ظن الهمام وظن الجهود على خير البرية لم تسد ولا تهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وقاية الله أمن عن مضاعفة من الجرح وعن عهد وعن إرام جوارا منه لم يدم ولا تمست كلا الدارين بيده إلا السلام كنا من خير والسلام لا تنكره وهي من ريان إن له قلبا إذا نام بعينه لم ينم وذاك حين بلغ من نبوته فليس ينكر به حلمه كلم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم تكرم اللهم ويد بمكتسب وانت نبي على غيب بمكتهب أبرارت وسيلة الشمس راحته وأخلقت قريبا بالرفقة الأمام وآياتي سند شبادا ودوه عند عباد دردا بغزر دهم بعريد جد آخر دمنا فبها سيف من آيات أو سيلا من العالم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق
الذين من النبيين إن جاءوا والأحفاد بهم محكمة وما تبغينا من شبهين لشقاق ولا نبغينا من حكم ما أريبت قط إلا عدمي أعد الأعادي إليها ملكي سلمي مردا بلغتها دعوى معبد عدد بيومنا جميعا الحرمي مولاي ظل وذلك دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لها معاني كماجي البحر في مدده وفوق جوهري بالحزن والقيام فمدوا ورجوك الحمم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير السقم يا خير من يتبعون سعده صيا وسمي مولاي صل وسلم على حبيبك خير كلهم ومن هو يكون غفرا لمعتبرين ومن هو نعمة قدما لمختلفين رأيت من حرمين ليلا إلى حرمين كما ذرى البدر نجيب من الظلم وبدت خيرا كمنزلة من قاب قوسين لا تدرك ولا ترمي وخاتمك جميع الأنبياء بها والرسل تقدم ما مؤمن على القدم وأنت تغترق تبعت بالقبيل في موكب كنت فيه طبيبا العالمين مولاي صل وسلم دائما أبدا على حبيبك من الحق حتى إذا لم تدع شوت لمسبقين من الدنيا ولا مرقا لمسلمين قابلت المقوى من بير إقامة قد العالمين كيف تموت بوادٍ أي مرتدرين وسير أي مقتدمين فاستقل بقاء من غير مشتركين
بشرى لنا بشر الإسلام إن لنا من العناية ربي لما دعا الله داعنا لطاعته بأقرب رسلكم رعت قلوب العدا أنبه بذنبه كان الأجبال من الغنم مزج يلقمه في كل معترك حتى بالقناة مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير أود درارا كانوا يغيثون به أشهد مع الرقم قبل الليالي ولا يدرون عدتها ما لم تكن بالليالي كأنما الدين ضيف حل ساحتهم بكل قمع يجر بحر خميس فوق سبيحة يرمي بماء من الأبطال من كل منتدب لله متسم يسبي مستسل ولا يصلي وسلم دائما أبدا على حبيبك خير كلهم حتى قدت ملة والإسلام واليمين بل مغفولة أبدا منهم بخير أمين وجبال فسل عنهم صدما مدرى منهم بكل مصدر وسل هنينا وسل بدرا وسل حودا فصل عبد الله المصبر البيض حمرا بعدما وردت من العيد كل مصبر من الإمام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والكاتب النبي سمر الخاتمة تركت أقلامهم حرف جسم غير Amin.
دائما أبدا وعلى حبيبك خير الخلق كلهم ومنذ عذبت أكارم ملائكة وجدت في خلاتي غير ملازم ولن يكون البداء منه يلتزم إن الحياة يمد على ظهر بالحكم ورد زهرة دنيا الذي قد ضمت يعدد غير بما سنال الهرم يا أكرم الخلق لمن ألقوا بيدي واقع لا حلال حادث العالم يا أكرم الخلق لمن ألقوا بيدي واقع لا حلال حامم يا أكرم الخلق مالك من ألقوا بيدي واقع لا حلال حادث الحامم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه وعلى آله ولن يضيق رسول الله جاءك به إذا الكريم تجلى باسم منتقم فإن من دونك دنيا وغرتها ومن علومك علم اللوح والقلم يا نفس لا تقنطي من زلة علوم إلا الكريم
وأثمان الكرم والآل والبطاقة النبيين لهم أهل التقى والنور والحلم والكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير خلق كلهم اللهم سلم وبارك عليه وعلى آله يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا يا واسع الكرم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم واغفر إلى كل المسلمين بما يتلو بالمسجد الأقصى وبالحرم بجاهنا بيته بطيبة حرم واسمه قادم من أفضل البلاد هذه بردة وخدارقا قدم والحمد لله بمدع وبقدم أبيتها ونعلى بنا ما بحد نبرد بها كربنا يا واسع الكرم أبيتها وحدت زدنا ما بحد نبرد بها كربنا يا واسع الكرم أبيتها وحدت زدنا ما بحد نبرد بها كربنا يا واسع الكرم مولاي صل وسلم دائما أبدا على نبيك خير خلق كل
مجده ولا نعمل توسلنا به في كل أمر بيث الخلق رب العالمين وبالأسماء ما ورد بنفسه وما في الغيب مخزونا مسؤولا بكل كتاب نزله تعالى وقرآن شفاء للمؤمنين بكل دوائب الأملاك ندعو بما في غيب ربي أجمعين وبالحادي توسلنا ولودنا وكل الأنبياء والمرسلين وآلهم مع الأصحاب جمعا توسلنا وكل التابعين وبالعلماء بأمر الله ضرا وكل الأولياء والصالحين أخص بالإمام القطب حقا وجه الدين تاج العارفين وخيرات الترك برقا وقد جمع الشريعة وذكر العين رسل القرب أجلا عن القلب الصدق للصادقين عبد في الدين محيي الدين حقا له تحكيمنا وبه اقتدينا ولا ننسى جمال الدين سعدا عليك الحال تاج العابدين بهم ندعو إلى
Amin amin auzubillahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahirabbil alamin. Allahumma shalli ala sayidina Muhammadin abdika wa nabiyyika wa rasulika nabiyil ummi wa ala alihi wa sahbihi wa sallim. Assalatu wassalamu alayka ya Rasulullah. Assalatu wassalamu alayka ya Nabiyullah. Assalatu wassalamu alayka ya Habibullah. Assalatu wassalamu alaykum ya anbiya Allah wa ala alikum wa ashabikum ajmain. Walhamdulillah Rabbil alamin. Hamdan lizakirin, hamdan lisyakirin, hamdan yuafi ni'mahu wa yukafi mazidah. Nahmaduka ala jami'i ni'amika ma'alimnahu minha wa ma lam na'lam. Wa ala kulli hal Allahumma ya muhawwilal hal hawwil halana ila ahsani hal. Allahumma ya muhawwilal hal hawwil halana ila ahsani hal. Allahumma ya muhawwilal hal hawwil halana ila ahsani hal. Wa najjina min a'mali ahli dhalal wa fi'lil juhal. Allahumma shalli wa sallim ala sayidina Muhammadin wa ala alihi wa sahbihi wa asya'ihi wa ahzabi wa itratihi wa ahli baitihi ajma'in. Allahumma ij'al thawaba dzalika fi sahbihi sallallahu alaihi wasallam. Allahumma atil wasilata wal fadilah wa syarafa wad darajatal aliyata rafi'ah waqful maqamal mahmud alladzi wa'atta innaka la tukhliful mi'ad. Allahumma sunna wal hadirin fi zubrati wa amitna ala sunnati wastaqbilna li ta'ati wa awritna hawda wasqina biyadi syarifah syarbatan hani'atan mari'atan la najmu ba'daha abada ya rabbal alamin. Thumma fi sahifil hadin al muhtadin wa rasyidil mursyidin dawil qadir ali wal fahril jalli sadatina Abi Bakr wa Umar wa Utsman wa Ali wa fi sahifil zahra'il batul sayyidatina Fatimah binti sayyidina Rasul. Thumma fi sahifil waladaiha syahidaini Abi Muhammadil Hasan wa Abi Abdillahil Husain wal amaini syahiraini inda Allah wa inda nas Abi Amaratal Hamzah wa Abil Fadlil Abbas wal ansari wal muhajirin wa azwaji tahirati ummahatil mu'minin wa jami'as sahabati wal qarabati wat tabi'in wa man tabi'ahum bi ihsan ila yaumiddin wal arba'atil a'immatil mujtahidin wa muqallidin fiddin wal awliya wa syuhada wa sholihin khususan fi sahifil munsihadil bughda asy-syarifah Sayyid Syarifuddin Muhammadinil Busiri. Tsumma fi sahifil awliya ila ta'ala jami'an min aqtabin wa anjabin wa autadin wa abdalin wa rijalil ghaibi min masyariqil ardi la magharibiha aina ma kanu aina mahallat arwahum ya rabbal alamin. Allahumma anfa'na bi barakatihim wanfa'na min nafahatihim wa'id alaina wa 'alal muslimina min barakatihim wa min barakati ulumihim wa anfa'him min tahirati fid din wad dunya wal akhirah. Tsumma fi sahifina wa aswahibil hadirin was samiin wa walidina wa walidihim wa amwatina wa amwatihim wa amwatil muslimina wa amwatil muslimina ajmain. Allahumma ij'al jam'ana hadha jam'an marhuma wa tafarruqana min ba'di tafarruqan ma'suma. Allahumma ij'al jam'ana hadha jam'an marhuma wa tafarruqana min ba'di hadha tafarruqan ma'suma. Allahumma ij'al jam'ana hadha jam'an marhuma wa tafarruqana min ba'di hadha tafarruqan ma'suma. Wa la taj'alillahumma fina wa la ma'ana wa la hawalaina mahruman wa la ma'suman wa ambabika matruda wa habillahumma bi fadlika ihsana li musli'ina wa muslimina li alimina wa amilina wa muqdimina wa hablana jami'an bi fadlika wa karamika bi rahmatika ya arhamar rahimin. Allahumma ij'al akhir kalamina minad dunya inda intihai ajalina syahadata an la ilaha illallah wa anna sayyidina Muhammadun Rasulullah wa amitna 'alaiha ghairu maftunin wala fatinin wala qanitin wala mughayyirin ya rabbal alamin. Allahumma inna nas'aluka min khairi ma sa'alaka min abduka wa nabiyyuka sayyidina Muhammadun sallallahu alaihi wa alihi wa sallam wa nasta'izuka min syarri ma sta'adzaka minhu abduka wa nabiyyuka sayyidina Muhammadun sallallahu alaihi wa alihi wa sallam. Inna Allaha wa malaikatahu yusholluna 'alan nabi ya ayyuhalladzina amanu shallu 'alaihi wa sallimu taslima. Allahumma shalli wa sallim ala sayyidina Muhammadin wa ala alihi wa sahbihi ajmain walhamdulillahi rabbil alamin. Al-Fatihah.
Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahirabbil alamin wassalatu wassalamu ala asyrafil anbiya wal mursalin sayyidina maulana Muhammad wa ala alihi wa sahbihi ajma'in. Subhanallah walhamdulillah wa la ilaha illallah wallahu akbar wa la hawla wa la quwwata illa billahil aliyyil azim. Adada kulli harfin kutiba yuktabu abadal abidin wa dahrad dahirin. Subhanaka la ilma lana illa ma 'allamtana innaka antal alimul hakim. Rabbi shrah li sadri wa yassir li amri wahlul 'uqdatam min lisani yafqahu qawli bi jahil nabi wa sahbihi wal ali amma ba'd. Yang sama-sama kita muliakan dan kita hormati dan kita cintai segenap para habaib, wabil khusus ayahanda kita bersama Fadilatul Habib Abdul Muttalib bin Abdul Rahman bin Husin bin Ja'far Al-Habsyi, dan juga Fadilatul Habib Muhammad Bakir bin Abdul Qadir bin Aqil, dan juga Fadilatul Habib Fadli bin Saleh bin Hamid Al-Khirid, As-Sayyid Muhammad Rajab bin Abdul Muttalib Al-Habsyi, As-Sayyid Azmi Sajid bin Fauzal Zaini Al-Khirid, As-Sayyid Ari Toska bin Johansyah bin Uthman bin Amir bin Ja'far Al-Habsyi, dan para habaib yang lain. Hafizahumullah wa ra'ahum min kulli makruh wa matta'anallahu bituli hayatihim syarifah ma'a kamalis siha wal afiyah. Amin amin ya rabbal alamin. Dan juga yang kami muliakan segenap guru-guru agama yang berhadir pada malam hari ini. Mudah-mudahan beliau-beliau semuanya disehatkan oleh Allah, dipanjangkan umurnya oleh Allah, dan mudah-mudahan apa yang dihajatkan beliau dan kita semuanya mudah-mudahan dikabulkan dan dimudahkan oleh Allah Subhanahu wa taala. Amin amin ya rabbal alamin. Hadirin hadirat Bapak Ibu, adik-adik sekalian yang sama-sama dimuliakan dan dirahmati Allah. Sebelum kita membaca tahlil, diperuntukkan untuk ayahanda kita bersama Al-Walid Al-Malfallah Al-Marhum Al-Habib Idris bin Salim Al-Hinduan. Mari kita terlebih dahulu membaca kitab fikih terlebih dahulu sebagai rutinan kita. Bismillahirrahmanirrahim. Faqala sayyidi wa ustadi Al-Habib Hasan bin Ahmad bin Muhammad bin Salim Al-Kaf, hafizahullah wa ra'ah wa nafa'ana bihi wa bi ulumihi fid dharain amin. Ila an qal syurutu wujubiz zakah. Pembahasan kita pada malam hari ini Bapak Ibu sekalian di dalam syarat-syarat wajib berzakat. Tentunya kemarin sempat kita bahas perihal zakat itu ada dua macam. Ada zakat mal, harta kita, tentunya harta-harta yang tertentu, tidak semua harta, dan insya Allah akan diuraikan oleh beliau. Dan yang kedua adalah zakat badan, atau yang kita kenal dengan sebutan zakatul fitri atau zakatul fitrati. Demikian, dan pembahasan kita pada malam hari ini berkaitan dengan syarat-syarat wajibnya berzakat. Kata beliau, syarat wajib zakat itu Bapak Ibu sekalian khamsatun, ada 5. Yang pertama syaratnya adalah al-islamu, Islam. Jelas ya, karena ini adalah ibadah diperuntukkan untuk orang Islam, sehingga syaratnya adalah seorang Islam. Kata beliau, fala tajibu 'alal kafiril asli, maka tentunya tidak ada kewajiban mengeluarkan zakat bagi orang yang notabene adalah kafir yang asli, yang tulen, tidak pernah memeluk Islam sebelumnya. Demikian ya. Jadi memang betul-betul dia kafir, tidak Islam, maka jelas tidak wajib dia mengeluarkan zakat. Beda halnya kata beliau amal murtad, beda halnya dengan si murtad yang kemarin dia memeluk Islam kemudian dia keluar daripada Islam. Ini beda ceritanya. Maka bagi si murtad bagaimana hukumnya si murtad ini? Tentunya tak kala dia mengeluarkan zakat di waktu dia murtad tentunya tidak sah, karena dia keluar daripada Islam. Kan demikian, karena syaratnya harus Islam. Tapi sejatinya di dalam agama Bapak Ibu sekalian, murtad itu hartanya yuqafu maluhu inda riddatihi ila an yarja ila Islam. Maka hartanya itu ditangguhkan atau diberhentikan atau dipegang hartanya
gini oleh orang Islam, oleh pemimpin Muslim tatkala dia murtad. Sampai kapan ini dipegang ini, ditangguhkan ini? Sampai dia memeluk Islam, sampai dia memeluk Islam kembali. Fa'in mata, apabila si murtad ini mati, matinya dalam keadaan murtad, matinya berarti tatkala dia keluar daripada Islam, maka harta yang disimpan tadi, maka harta yang dipegang oleh orang Muslim tadi, oleh seorang kepala pemerintahan yang Muslim tadi, itu hartanya menjadi harta fai, namanya harta fai. Jadi harta fai ini tidak sama dengan harta ghanimah atau harta rampasan. Jadi intinya gini Bapak sekalian, harta yang kita ambil dari orang kafir non muslim itu ada dua macam. Ada kalanya harta itu ghanimah. Itu ghanimah itu kalau diterjemahkan namanya harta rampasan. Itu dirampas atau diambil tatkala berperang melawan mereka. Gini, mau tidak mau hartanya kita ambil, kita rampas, namanya ghanimah. Tapi kalau harta fai ini itu nanti masuk ke kas baitul mal juga masuknya, tapi mendapatkan itu tidak melalui peperangan. Di antaranya dengan cara semacam ini, ada seorang muslim demikian, tidak taunya murtad, kan berarti dia non muslim, keluar daripada Islam, hartanya ditangguhkan, dipegang. Kalau nanti dia kembali ke Islam, dikembalikan haknya dia, dikembalikan. Tapi tentunya tanggungan atau kewajiban tatkala dia murtad, seumpama harta yang disimpan itu cukup syarat untuk dikeluarkan zakatnya, wajib dikeluarkan zakatnya. Gini, tapi tetap dikembalikan. Tapi kalau dia mati, keburu mati dan dia dalam keadaan murtad, maka harta ini jadi hartanya kaum muslimin, jadi harta simpanan baitul mal. Demikian ini setidaknya ini perbedaan antara harta fai sama harta ghanimah. Tapi dua-duanya dalam hal ini, maka Nabi dan keluarga Nabi itu dulu dapat khumusuhu, dapat seperlimanya daripada harta ini. Makanya mereka, Nabi, keluarga Nabi, haram bagi mereka untuk menerima zakat. Demikian karena alasannya dulu mereka itu sudah dijamin di dalam pemerintah atau di dalam agama, sudah dijamin, ada jaminannya, ada yang namanya baitul mal, mereka dapat khumus seperlima. Yang jelas semacam itu sekalian. Beda lagi dengan jizyah. Kita mungkin sering mendengar istilah jizyah. Jizyah itu bayar kayak bayar pajak atau upeti tinggi. Jadi kaum muslimin itu tidak serta-merta bergaul dengan orang muslim juga di situ. Bahkan di Madinah itu ada orang-orang Yahudi berbaur dengan orang-orang muslim, berbaur dengan Nabi. Tapi mereka itu bayar. Mereka itu bayar pajak. Yang bayar ini namanya jizyah. Namanya jizyah. Beda dengan fai, beda dengan ghanimah. Kalau ghanimah sama fai ini memang itu harta yang diambil dari kafir atau seorang non muslim nantinya, memang hartanya itu diambil secara paksa lah, bahasanya semacam demikian nih. Tentunya ini sedikit perbedaan demikian nih. Kemudian saya lanjut ini sekalian. Intinya kata beliau, kewajiban mengeluarkan zakat itu tentunya bagi seorang yang muslim. Kalau dia murtad tentunya tidak wajib, tapi hartanya diambil. Kalau dia memeluk Islam, dikembalikan. Demikian. Tatkala dikembalikan, dia memeluk Islam kembali, maka yutolabu, dia dituntut untuk mengeluarkan zakat atas apa yang telah lalu di masa-masa murtadnya. Tatkala mungkin dia pas murtad, uangnya itu banyak gitu nih, bahkan sampai nisabnya, kemudian sampai kategori orang yang wajib mengeluarkan zakat, maka dikeluarkan semuanya itu, dikodok, dibayari semuanya kewajibannya. Demikian ini bagi si muslim atau si orang murtad kemudian kembali memeluk Islam. Kemudian saya lanjut, yang kedua syaratnya itu adalah al-hurriyah, merdeka, karena memang tentunya mengeluarkan zakat itu harus miliknya sendiri ya. Kalau budak kan bukan miliknya dia, kan demikian. Oleh karenanya syaratnya harus merdeka. Fala tajibu 'ala raqib, maka tentunya tidak ada kewajiban mengeluarkan zakat bagi si raqib, budak tulen. Ini yang memang betul-betul budak pada dirinya. Wa amal muba'atu, adapun muba'at itu gini sekalian, kata beliau, muba'at itu separuhnya budak, separuhnya itu merdeka.
maka kalau ada budak mubaat ini Bapak sekalian, maka nanti kalau dari sisi merdekanya cukup syarat untuk mengeluarkan zakat, maka dari sisi merdekanya dia wajib mengeluarkan zakat. Tapi dari sisi budaknya tentunya tidak. Terkadang ada nih budak yang semacam itu, karena terkadang tatkala ditinggal mati majikannya, maka statusnya itu sepertiga itu bebas, tapi 2/3-nya itu masih budak. Jadi kayak gitu nih Bapak sekalian. Jadi dahulu itu permasalahannya itu agak rumit. Oleh karenanya perbudakan itu macam-macam modelnya. Yang jelas kalau mubaat itu separuh merdeka, separuh tidaklah. Separuh yang merdeka ini apabila cukup syarat mengeluarkan zakat, maka dia wajib mengeluarkan zakatnya. Kemudian yang ketiga persyaratannya adalah ta'ayyunul milki, tertentu kepemilikan harta tersebut. Memang milik tertentu kepemilikan harta tersebut. Berarti Bapak sekalian, fala tajibu zakat ala ma wuqifa ala jihatin ammah. Tidak wajib mengeluarkan zakat dari satu barang, satu benda, satu harta yang diwakafkan untuk jihad secara umum. Seumpama kepemilikan secara umum kan banyak ya. Contohnya ada orang memberikan ya sebidang kebun anggur atau kebun kurma yang banyak diberikan atau diwakafkan untuk orang-orang fakir atau untuk keluarga Nabi semuanya, ini alul bait atau secara umum lagi, maka bagaimana? Tentunya tidak wajib mengeluarkan zakat, tidak wajib dikeluarkan zakat harta tersebut. Kenapa? Alasannya hartanya itu tidak tertentu pada satu orang, banyak orang. Beda kalau kita punya saham. Beda kalau kita ini punya mungkin nitip di sini uangnya, di sini usaha ini banyak pemiliknya, itu beda lagi. Itu kan bisa dipilah-pilih, itu bisa dipilah-pilih. Intinya kalau itu hartanya dia, ya nanti masuknya ke hartanya dia. Kan demikian. Ini beda kalau semua semacam ini. Yang jelas semacam ini. Beda halnya kalau seumpama wakaf barang tersebut atau harta tersebut itu ala muayyanin, atas satu orang per orang yang tertentu. Kalau wakafnya kepada seseorang yang tertentu, maka bisa jadi wajib tetap dikeluarkan zakatnya kalau memang sampai syaratnya. Seperti mungkin ada seorang namanya Z, diwakafkan untuknya sebidang kebun kurma seumpamanya, maka bisa jadi fatajibu zakat, maka wajib dikeluarkan zakatnya fi roiha, di dalam panen kurmanya, kalau memang panen kurmanya itu sampai nisabnya. Jelas dengan jadi intinya yang ketiga ini syaratnya harus memang betul-betul tertentu kepemilikannya, tidak bisa kalau secara umum. Kemudian yang keempat tamamul milki, kesempurnaan di dalam kepemilikan, betul-betul miliknya, betul-betul kepemilikannya secara sempurna. Makanya kata para ulama, harta yang kita dapatkan dari ngutang, harta yang kita dapatkan dari ngutang, seumpama kita ini berdagang, modal berdagangnya itu dari hasil hutang, apakah itu termasuk milkut tam, kepemilikan secara sempurna? Iya, kepemilikan sempurna. Kenapa kok demikian? Iya, kan kalau kita ngutang 100 juta sumbang, ini terserah kita, mau kita apakan terserah kita, kan demikian. Berarti ini kepemilikan secara sempurna. Makanya hutang itu terkadang kalau kita modalnya banyak hutang, tetap wajib keluarkan zakatnya nantinya, tetap wajib keluarkan zakat. Jadi semacam itu nih setidaknya. Kemudian kata beliau, maksudnya tamamul milki itu adalah an yakunal milku taman, kepemilikan harta secara sempurna miliknya dia. Berarti fala zakata fi malil mukatab, tidak wajib dikeluarkan zakatnya di dalam hartanya budak mukatab. Kenapa kok tidak wajib? Karena lidok fi mulki, karena begitu lemah kepemilikannya bagi si budak mukatab. Jadi ini termasuk macam budak ini, namanya budak mukatab. Mukatab itu diambil dari kalimat kitabah. Ada perjanjian, ada tulisan lagi, perjanjian antara majikan sama budaknya. Jadi intinya kalau mukatab itu bisa diartikan karena dia itu melakukan perjanjian dengan majikannya untuk membebaskan dirinya, sehingga kalau dia bisa mengeluarkan dana gitu sekian, maka bisa jadi dia menebus diri dan dia bebas. Terkadang semacam itu. Jadi perjanjian kayak akad nyicil, ini namanya budak mukatab. Maka bagaimana budak mukatab? Sama, hartanya lemah
ini kepemilikannya, karena memang masih milik diri, masih milik majikannya. Dia itu masih milik majikannya, sehingga tidak bisa nanti dia mengeluarkan zakat, karena memang kepemilikan harta itu tidak sempurna bagi dirinya. Begitu juga nanti dengan mudabbar. Mudabbar itu ada namanya budak mudabbar. Mudabbar itu dari kalimat dubur. Dubur itu belakang atau bagian belakang pantat itu dubur, belakang itu dubur. Selesai sholat, setelah itu sama. Bahasa Arabnya biasanya pakai dubur juga boleh. Makanya tatkala Nabi SAW mengatakan kepada sahabat Mu'ad, ya Mu'ad, inni uhibbuka, aku cinta kepadamu. Fakul dubur kulli sholatin, maka bacalah setiap selepas sholat dubur kulli sholatin. Jadi dubur itu di belakang atau setelah. Jadi ada namanya budak mudabbar, diambil di kalimat tersebut. Apa itu budak mudabbar? Mudabbar itu adalah budak yang memiliki perjanjian dengan majikannya. Apabila nanti majikannya mati, maka dia bebas. Ini namanya mudabbar. Maka sama mudabbar juga tidak sah gini, karena memang tidak punya apa-apa dia. Demikian yang jelas. Syarat yang keempat harus betul-betul kepemilikan kita secara sempurna, betul memiliki kita. Kemudian yang kelima, syaratnya wajib zakat itu adalah tayaqqunul wujud, betul-betul nyata adanya orang yang mengeluarkan zakat itu betul-betul ada, betul-betul orangnya hidup, betul-betul ada. Demikian ya. Berarti sekalian, fala zakata fi mali irthin mauqufin li janin, maka tentunya tidak ada kewajiban mengeluarkan zakat di dalam harta yang diwariskan untuk si janin. Janin itu dalam perut, janin itu kan belum keluar, belum nyata adanya, belum tentu hidupnya. Walaupun dia kaya raya sewaktu dia masih dalam perut ibunya, kan namanya diumpama ada orang kaya raya atau bapaknya kaya raya, ini harta diwakafkan untuk anaknya yang di dalam perut. Demikian. Walaupun ini harta banyak nih, ya tetap tidak wajib mengeluarkan zakat. Alasan kenapa? Yang punya itu belum tentu adanya, yang punya itu belum tentu hidupnya. Demikian, karena memang dia masih di dalam perut kandungan ibunya. Kan demikian. Intinya betul-betul harus ada. Beda kalau anak kecil sudah lahir anaknya, kemudian dia banyak duitnya, gitu, mungkin warisan dari bapaknya atau pemberian dari siapapun, itu nanti wajib mengeluarkan zakatnya. Yang mengeluarkan zakatnya adalah walinya, karena dia betul-betul ada. Nanti akan ada pembahasan berikutnya setelah ini. Yang jelas macam ini. Begitu juga kata beliau, wala ala baqiyatil warathati li dha'fi mulkihim. Begitu juga dengan orang yang mewarisi harta si janin tersebut. Kan janin ini belum tentu ada ya. Tentunya janin ini kalau meninggal, kan ada juga orang-orang yang berhak mewarisinya. Mungkin pamannya, mungkin ibunya si janin tadi, atau bapaknya mungkin bisa jadi. Kalau dia meninggal, janin meninggal, duitnya banyak, ya kan yang mewariskan ada bapaknya mungkin kalau masih hidup, mungkin saudaranya kalau masih hidup, kan itu mereka mewarisi. Tapi bagaimana mereka yang mewarisi itu tatkala janin mati seumpama, tetap tidak bisa dia mengeluarkan zakat. Kenapa? Karena kepemilikannya lemah, karena belum tentu miliknya. Kalau janinnya hidup, tidak punya uang dia, maksudnya bukan jatahnya dia. Kalau janinnya hidup kan berarti bukan jatahnya mereka. Makanya yadok fi mulkihim, karena lemah kepemilikannya sehingga tidak cukup syarat untuk mengeluarkan zakat. Jadi yang jelas syaratnya 5 nih: Islam, kemudian merdeka, kemudian kepemilikan tertentu, kemudian sempurna miliknya, dan memang betul-betul ada orangnya, nyata orangnya. Demikian ya. Kemudian kata beliau, falaisa min syuruti wujubiz zakat al-bulugh wal aql. Di sini di dalam syarat wajib zakat ini Bapak dan Ibu sekalian, tidak disebutkan adanya syarat berupa balik dan berakal. Tidak, balik tidak ada ya. Berakal tidak, berarti kalaunya gila tadi kaya raya, bisa jadi wajib zakat juga. Anak kecil kaya raya, gitu, cukup syarat hartanya, wajib juga mengeluarkan zakat. Nah, kata beliau, fatajibu fi malis sabi wal majnun, maka wajib dikeluarkan zakatnya di dalam hartanya si anak kecil. Begitu juga dengan orang gila, tetap wajib dikeluarkan zakatnya. Beda dengan ibadah yang lain. Kalau sholat syaratnya ya harus balik dan berakal. Orang gila sholat yang tidak sah, kan demikian. Atau puasa ya sama, balik dan berakal. Syarat-syarat yang lain pasti balik dan berakal. Tapi urusan zakat tidak ada syarat yang berupa balik dan berakal, itu tidak ada di sini.
Beda di sini, beda ceritanya. Dan terus bagaimana kalau si anak yang belum balik hartanya banyak, kemudian si gila hartanya banyak, terus yang dituju siapa? Yang dikenakan kewajiban mengeluarkan zakat itu siapa? Waliyuhuma, yaitu walinya mereka berdua. Ya siapa walinya? Yang ngurusi dia siapa? Kalau anak kecil berarti yang ngurusi siapa? Demikian nih, yang ngurusi siapa? Bisa pamannya, bisa orang tertentu yang memang diwasiati oleh ayahnya. Dalam hal ini, jadi wali di sini bukan wali nikah nih, tapi wali yang mengurusi dia. Bisa jadi wali di sini, bisa jadi ayahnya. Kalau ayahnya ada nih, ayahnya tentunya. Bisa jadi kakeknya. Kalau kakeknya ayahnya tidak ada, bisa jadi adalah orang yang dipasrahi oleh ayahnya. Itu walinya dia. Bisa jadi semacam itu. Karena di sini pembahasannya bukan wali nikah. Kalau wali nikah itu kan ayahnya, abahnya, kemudian bisa jadi saudaranya yang laki-laki, kemudian pamannya dan seterusnya. Seperti urutan di dalam urusan mewarisi, urusan mewarisi. Jadi semacam itu sekalian yang sama-sama dimuliakan dengan Allah. Itu tadi mengenai syarat wajib mengeluarkan zakat. Insyaallah mungkin kita akan lanjut nanti di dalam pertemuan yang akan datang. Insyaallah kurang lebihnya saya beri maaf. Mari Bapak sekalian, terakhir kita baca tahlil nih. Kita peruntukkan untuk orang tua kita yang sudah meninggal, sanak famili kita sudah meninggal, kerabat kita sudah meninggal, dan orang-orang yang memiliki hak kepada kita yang sudah meninggal, dan orang-orang yang mendermakan hartanya untuk majlis ini, untuk pembangunan pondok, dan yang membantu majlis ini dan yang membantu pondok, dan khususnya untuk ayah kita bersama al-maghfurlah almarhum Habib Idrus bin Salim bin Al-Hinduan. Mudah-mudahan Allah ampuni dosa-dosa beliau, dan Allah jadikan kuburnya taman daripada taman surganya, dan mudah-mudahan Allah SWT tinggikan derajatnya nantinya baik di dunia lebih di akhirat kelak. Amin ya rabbal alamin. Wal hadiniyah wa likulli niyatin shalihah jariah li khairati dunya wal akhirah wa ala man wa bi salafuna salihun sya'ulillahi lahumul fatihah. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. لا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. لا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. اللهم صل وسلم على سيدنا محمد في الأولين وصل وسلم على سيدنا محمد في الآخرين وصل وسلم على سيدنا محمد في كل وقت وحين وصل وسلم على سيدنا محمد في الماء وعلى آله يوم الدين وصل وسلم على جميع الأنبياء والمرسلين وعلى الملائكة المقربين وعلى الله الصالحين أهل السماوات والأرضين. ورضي الله تعالى عن ساداتنا الفرج ساداتنا أبي بكر وعثمان وعن سائر أصحاب رسول الله أجمعين وعن التابعين بإحسان إلى يوم الدين. واحشرنا برحمتك يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا الله يا حي يا قيوم لا إله إلا أنت يا ربنا يا واسع يا رب يا أرحم الراحمين. اللهم آمين. أفضل ذكر فاعلم أنه لا إله إلا الله لا إله
لا إله إلا الله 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 لا إلا الله لا إله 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 إلا الله سيدنا محمد رسول الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله سيدنا محمد رسول الله اللهم صل على سيدنا محمد اللهم صل عليه وسلم اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل عليه وسلم اللهم صل على سيدنا محمد اللهم صل عليه اللهم صل على سيدنا محمد يا ربي صل عليه وسلم صل على سيدنا سبحان الله وبحمده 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 سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العلي العظيم سبحان الله وبحمده سبحان الله العلي العظيم اللهم صل على حبيبك سيدنا محمد وآله وصحبه وسلم على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على حبيبك سيدنا محمد وآله وصحبه وسلم اللهم صل على حبيبك سيدنا محمد وآله وصحبه وسلم اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم أجمعين اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم أجمعين الفاتحة الأرواح جميع أمواتنا وأمواتكم وأموات الحاضرين والسامين وأموات من وأموالهم لهذا المجلس ولبنة المعهد ولمن سعد فيهما ونخص بالذكر الأروي المرحوم والمغفور له الحبيب عيدروس بن سالم بن علوي الهندوان وأصوله وفروعه ومنتسب إليه أجمعين أن الله الكريم يغفر لهم ويرحمهم ويولد درجات في الدين والدنيا والآخرة ويجعل قبورهم رياضا من رياض الجنان وتجعل قبورهم حفرا من حفر النيران وعلى هذه النية ولكل نية صالحة جالبة لخيرات الدنيا والآخرة وعلى ما نوى به سلفنا الصالح وجمع شيخنا بسر النبي وآل النبي وبسر سورة الفاتحة.
آمين ووصولهم وقربهم اللهم اجعل بداءه من النار وإجابته من النار وإطراءه من النار اللهم اغفر له وارحمه وعافه واعفه وتقبل أعماله واجعل قبورهم اللهم اجعل قبورهم رياض من رياض الجنان ولا تجعل قبورهم نورا من أنوار النيران اللهم بارك سيدنا محمد بن حمد وعلى فاطمة ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار صلى الله على سيدنا محمد النبي وعلى آله وصحبه وسلم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. تقبل الله